اجازت ݙیو، بلا تاخیر نوکری شروع کروں سئیں۔ نعرۂ تکبیر۔ ہتھ چاؤ چا، جیڑھے ہتھاں نال اللہ دا ݙتا ہویا رزق کھاندے وے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ہک دفعہ کوشش کرو، سارے بآواز بلند درود شریف پڑھو۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد وازواج محمد۔ کافی عرصے دے بعد میں تہاݙی عدالت عالیہ وچ حاضر تھیا ٻیٹھاں۔ شیخ صاحبان دا اے وصف ہے، ہمیشہ حضور دا ذکر کروائی رکھدن۔ میں تقریباً اتھاں کوں پنج ست دفعہ آیا ہوں، ہوسائیں دے کنے ودھ کے آیا ہوساں۔ اللہ پاک انہاں کوں بخت ہی بڑا لائے، میݙی دعا ہے اللہ ٻیا بخت لاوے۔ تے میں چار لائناں پڑھداں، ہݨ میں کوئی 7، 8 سال بعد اتھاں آیا ٻیٹھاں۔ تے میں چاہندا اے ہاں کہ تہاݙی طبیعت دا پتہ کر گھناں کہ جناب دی ڈگری کتھاں ودی ہے ہݨ۔ تے تساں وی اتنا بھولے بھولے کائنی وے بھئی تساں روٹی رکھو تے 26 کھا ویندے ہیں تے روٹی چھوڑ ݙیندے ہیں، سیاݨے تساں وی ہیوے۔ ذرا چیک کرو بھئی گھنٹہ سوا مولوی نال گزران کیویں کرنی ہے۔ میں اے ول چیک کر گھناں جی، میں اتھوں شروع پیا کریناں، عاشق ݙردے اڑدے کائنی۔ واہ واہ، واہ واہ، شالا اے سلامت رہون۔ عاشق ݙردے اڑدے کائنی، میں وت پیا آہداں، تساں بھاویں سرڑی ایں ہلاؤ تے بھاویں ایں ہلاؤ، عاشق ݙردے اڑدے کائنی، تے منکر نبی دے تردے کائنی۔ عاشق ݙردے اڑدے کائنی، منکر نبی دے تردے کائنی۔ ذکر نبی وچ جیڑھے کٹھے تھی ٻاہون، او کہیں میدان وچ ہردے کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سائیں مہربانی، سائیں مہربانی، سائیں مہربانی۔ شالا اے ہتھ کہیں دے محتاج نہ تھیوے۔ چلو ݙوجھی لائن ہی سݨو چا۔ مزہ اے ہے کہ جیڑھے ویلے گھر ونڄو آکھݨا نہ پووے، ساݙے وچوں خوشبو نکلے ذکر مصطفیٰ دی۔ جی، میں چاہندا منیر اے ہاں کہ گھر ونڄوں تاں ول ساکوں آکھݨا نہ پووے، بلکہ پتہ لڳ ونڄے، سدھی راہ تے ہݨ آئے ہیں، حق دا رستہ چݨ آئے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سدھی راہ تے ہݨ آئے ہیں، حق دا رستہ چݨ آئے ہیں۔ آؤ ہمسایو، ساݙی زیارت کرو، اساں ذکر نبی کوں سݨ آئے ہیں۔ ذکر نبی کوں، ذکر نبی کوں، تہاݙی کیا بات ہے، ذکر نبی کوں سݨ آئے ہیں۔ ایویں ہک دفعہ بآواز بلند درود شریف پڑھو تے میں نوکری شروع کراں چا۔ تھوڑا دستی صاحب، ایکو ایندا ذرا گھٹ کر ݙیسو، باقی تہاݙی بہترین ساؤنڈ ہے تے مویا ہویا مائیک کائنی۔ قابو تھی کے ٻہوائے، جیڑھا ٹائم ݙیو، سوہݨا سوہݨا ٹائم ݙیوائے۔ میں وی آلس کائنا بݨیساں تے تساں یوں باسیاں نہ گھنائے۔ بس۔ الحمدللہ، الحمدللہ کفیٰ، والصلاۃ والسلام علی سید الوریٰ، شمس الضحیٰ، بدر الدجیٰ، صدر العلیٰ، نور الہدیٰ، فکان قاب قوسین او ادنیٰ۔ اما بعد، فقد قال اللہ تبارک و تعالیٰ فی الکلام الکریم والفرقان الحمید، فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا اقسم بیوم القیامۃ ولا أقسم بالنفس اللوامة، أيحسب الإنسان أن لن نجمع عظامه، بلى قادرين على أن نسوي بنانه۔ اوئے لکھ ہزار پیر ہوسن، پر ساݙا پیر حسین۔ شاباش، شاباش، اے تہاݙی کیا بات ہے۔ رب دے رومال آلیا، اتھاں سبحان اللہ بݨدی ہاوی۔ لکھ ہزار پیر ہوسن، پر ساݙا پیر حسین۔ تیݙے ہنجو کوں سلام ہے، تیݙیاں نسلاں جیون، بھاویں لکھ ہزار پیر ہوون، پر ساݙا پیر حسین ہے۔ او پاک نبی دا نواسہ ہے، زہرا دے دل دا چین ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی میں عرض پیا کرینا، او پاک نبی دا نواسہ ہے تے ساݙے دل دا چین ہے۔ ہݨ ٻولو نہ ٻولو، جیندی خاطر سجدہ طول کیتا۔ ہائے، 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 سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیندی خاطر سجدہ طول کیتا، اے ڄاݨدا کل دارین اے۔ قرآن پڑھ کے ݙیکھ تاں سہی، ایندا لقب مرج البحرین۔ سبحان اللہ۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ او بندے کوں وی پتھر سمجھی، جیندے دل وچ حسین کائے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیہاں کوئی وپار کائے نہیں، اے سودا نقد اے ادھار کائے نہیں۔ سواری جیندی بݨے محمد حسین ورگا سوار کائے نہیں۔ قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے، ہم غریب سنیوں کا حیلہ حسین ہے۔ جس کی رسائی نبی تک نہ ہو، اے دوستو، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ تھی ڳیا رب دا کرم، رکھ گھدس ساݙا بھرم، آ ڳیا مدنی قدم، بلغ العلیٰ بکمالہ۔ ملدی نہ کوئی مثال ہے، نہ جنوب ہے نہ شمال ہے، ہر پاسے سئیں دی ہی ڳالھ ہے، کشف الدجیٰ بجمالہ۔ کردار ہے لاثانی، چال ہے مستانی، مخلوق تھئی دیوانی، حسنت جمیع خصالہ۔ تہاݙے حسن دی کیا بات ہے، کیا دن ہے کیا رات ہے، خود درود پڑھے او ذات ہے۔ صلوا علیہ وآلہ۔ جیندا منہ مٹھا ہووے، مل کے چا پڑھے، اللہم صل علیٰ، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ مدنی منہن، آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، وے بھولے نہ بھن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ۔ رحمت ولا مدنی آیا، ایجھاں مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ عتق عتیق شفیق رفیق لئیق انیق طریق داماد ابو بکر صدیق، صل علیٰ، صل علیٰ۔ مہتاب آفتاب در نایاب نبیاں دا نواب صاحب کتاب عالی جناب عزت مآب وارث عمر ابن خطاب، صل علیٰ، علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، عنوان، اعلان، بیان، زبان، مکان، نشان، ساݙی جان، عرش دا مہمان، نبیاں دا سلطان، وارث قرآن، سسر عثمان بن عفان، صل علیٰ، صل علیٰ۔ زور میں لئی ٻیٹھا، ساہ کئی بندے بݨ ڳئے۔ سبحان اللہ۔ کیا بات ہے انہاں دے سبحان ایمان نال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری۔ واہ واہ۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، ولی تقی نقی اخی علی ابن ابی طالب، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین، صل علیٰ، صل علیٰ، بݨ دلبر شکل جہان آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں ہردے پئے وے، جیندے پئے وے، سر ہی چیندن، ہتھ ہی ہلیندن، سبحان اللہ ہی آہدن۔ تساں ہک کم ہی کرو چا نا، سݨݨ والا تاں میں ول ہی رہساں۔ سبحان اللہ۔ بݨ دلبر شکل جہاں، تیکوں ہووݨا ایس ایچ او چاہیدا، ہتھ تیرے ٹھیک ٹھاک ہن۔ بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا، کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کیتے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسد اللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا۔ سبحان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے شیر بݨ کے، نازک مزاج نہیں، بوذر مزاج بݨ کے، بلال دا ذوق ہووے ہتھ چا کے، لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ۔ بݨ دلبر شکل جہان آیا، کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سبھے مقبولاں دا، استاد سبھے عاقلاں دا، سلطاناں سر سلطان آیا، تنزیل کتھاں جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا، خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لاریبی فرمان آیا۔ صل علیٰ، صل علیٰ، ہتھ ہلا کے، اللہم، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، شرافت، امانت، دیانت، فصاحت، بلاغت، رسالت، صل علیٰ، اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ سبحان اللہ۔ تہاݙا ٻہوں سوہݨا سݨدے ٻیٹھے وے بھئی، کمال۔ جیڑھے بندے کوں پتہ ہووے بھئی میں مہینے بعد بجلی دا بل بھرنے، او ول بجلی فضول ضائع نہیں کریندا۔ جیڑھے بندے کوں پتہ ہے بھئی بجلی دا بل میں بھرنے، او بجلی ضائع نہیں کریندا۔ جیڑھی مئی پاݨی 4 میل دور کھوہ توں بھر کے آوے گھڑے وچ، او گھڑا ہی آرام نال رکھیندی ہے تے پاݨی وی ضائع نہیں کرݨ ݙیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے بندے کوں پتہ ہووے بھئی ہیں مہینے وچ ایہو مرچ مسالہ ہے، ایہو سارا کجھ ہے، ہیندے وچ ہی گزران کرنی ہے، او فضول خرچی بھلا ہووے۔ سبحان اللہ، سبحان۔ جیڑھے ذمہ دار کوں پتہ ہے بھئی اے میں کھاد ہے تے ایں ہک وگھے وچ سٹݨی ہے، او کھاد نہیں رلیندا۔ ذمہ دار کھاد نہیں ضائع کریندا۔ توں بجلی ضائع نہیں وی کریندا۔ اے موبائلیں والے جیڑھے ٻال ٻیٹھن، اے اے مس کال ݙیندن، کال ہی نہیں کریندے کہ بیلنس ضائع نہ تھیوے۔ اے جیڑھے بیلنس ضائع نسے کریندے، پتہ نہیں اپݨی زندگی کیوں اساں ضائع کیتی ویندے ہیں۔ تساں توجہ نہیں فرمائی، ارمان میکوں ایں ڳالھ دا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یعنی کہ علامہ منیر سعیدی صاحب توں گھن کے آخری بندے تک بجلی نسے ضائع کریندے، بیلنس ضائع نسے کریندے، لوݨ مرچاں ضائع نسے کریندے، کھاد ضائع نسے کریندے، پاݨی ضائع نسے کریندے۔ زندگی وی ہر ویلے کیتی ویندے۔ کرکٹ میچ 6 گھنٹے گھندے، پرواہ ہی نسے کریندے۔ ملتان ویندے ہیں، 500، 1000 the ticket گھندے ہیں، اتھاں 6 گھنٹے اتھاں ٻہندے ہیں، رلدے ہیں، 2 گھنٹے ویندڑ، 2 گھنٹے آندڑ، ہیں 10 گھنٹے کوں توں کہیں ویلے نیندر وانگوں حساب لا، مہینے وچ پنج نمازاں پڑھ، مہینے وچ جتنا پنج نمازاں ہن، روزانہ پنج دے حساب نال 30 نال ضرب ݙے، 7 گھنٹے لڳسن۔ توں اے 7 گھنٹے نہیں وی لیندا، اتھاں ہک ہی ݙینہوار وچ 10 گھنٹے ضائع کر کے ول آہدیں میں حسینی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ول حسینی ہاں۔ مسیت سامݨے ہے، یار مس کال ݙتی ہے، منڈی چوک پہنچ ڳیا۔ مسیت سامݨے ہے، مسیت چوں کال آئی ہے، حی علی الصلاۃ دی، اݙے لت نہیں رکھی۔ ول میں آہداں میں جنت ویساں۔ مہربانی کرو۔ ول پتہ نہیں اے شیخ کݙݨ سݙویندن میکوں، تے میں ہی کݙݨ آنا۔ نہ روزانہ ٻیڑیاں بݨدن، نہ روزانہ ملاح آندن، نہ روزانہ پتن بݨدن۔ مہربانی کرو، اڄ دے مہنگائی دے دور وچ اتنا وݙی محفل کراوݨ کوئی منہ دا گراں نہیں۔ اے قسمت دی ڳالھ ہے، کہیں دے تھاݨے وچ لڳدن، کہیں دے نبی دے لنگر خانے وچ لڳدن۔ بھاویں جو منڈی چوک وچ کیڑھا کرائے جا دکاناں ہن، شیخ تاں ہوئے ول شیخ ہن۔ نبی دا ذکر جو کیتے نے تے پیار کیتے نے، اللہ رنگ وی تاں لائے چا نا۔ میݙا لجپال باکمال بے مثال نبی حضرت عبداللہ ابن مسعود کوں ہک حدیث لکھویندے پن، او تہاکوں سݨویندا پیاں۔ ساݙا المیہ اے ہے، میݙے پڑھے لکھے ٻالو، تھوڑا جیہاں گوگل کھول کے ٻہو، سافٹ ویئر کھول کے ٻہو، میں ہارڈ ویئر کھول کے ڳالھ ٻیٹھا کرینداں۔ اساں جیڑھا گناہ کریندے پئے ہیں، ساݙی اکھ دے اڳوں جیڑھا پردہ آ ڳئے، جیکوں ݙیکھو بس او لٹݨ واسطے تیار ہے، ہر کوئی وٹھواں بݨیا ودے، ایمان نال پیا آکھ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، صاحبزادہ میاں الحاج عبدالمالک صاحب۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٻہوں وݙے باپ دے ٻہوں وݙے بیٹے تشریف گھن آئن، مالک انہاں کوں سلامت رکھے سائیں۔ اللہ تہاکوں سلامت رکھے سائیں۔ اجازت ہے سائیں، میں تہاݙی رعایا کوں نوکری پیش کیا۔ تساں یقین کرو، جتھاں جتھاں جیڑھے بندے دا وس لڳدا پئے نا، او ٹلدا نہیں۔ بھاویں میں آں، بھاویں تساں ہی وے، تہاݙے وچوں شاید نیک بندے ٻیٹھے ہوون۔ جتھاں مثال دے طور تے تساں کہیں پٹواری صاحب کنے ونڄو، تہاکوں ہک فرد ملکیت چاہیدی ہے، زمین میݙی ہے، میں ٹریکٹر گھنݨے، زرعی ترقیاتی بینک آلے آکھے ونڄ کے فرد ملکیت گھن آ، اوکوں پتہ لڳ ڳئے بھئی اے پھسیا پئے، ہݨ ٹریکٹر جے توݨی میں فرد ملکیت نہیں ݙیندا، ٹریکٹر نہیں ملدا۔ قرآن دی قسم ہے، او ساݙا گھیو کڈھ گھنسی۔ اے میݙی زمین ہے، میݙی زمین ہے، میں اوندی فرد ملکیت پیا گھنساں۔ او آکھسی، نہ، پہلے میݙا ڈھڈ بھر۔ پٹواری صاحب کنے چھوڑو، تساں مظفر گڑھ دی کہیں سرکاری محکمے وچ چلے ونڄو، اے جیڑھے کھکھاڑ کھلے لاتے۔ اے جیڑھے کھکھاڑ۔ تساں ونڄو تاں سہی، میݙی تاں دعا ہے کݙاہیں ونڄو ہی نہ۔ تساں ساریاں ڳالھیں چھوڑو، تساں کہیں ڈاکٹر صاحب کنے چلے ونڄو، ول تماشا ݙیکھو۔ میݙی دعا ہے، میں تہاکوں آپ ݙساں، پچھلے رمضان شریف وچ میݙی گھر والی سرفوت تھئی ہے، پچھلے رمضان شریف وچ۔ میں ہک جاہ تے گھن ڳیاں، نیڑے ہی نہ لڳݨ ݙیندے ہن۔ 24 گھنٹے دا، 24 گھنٹے دا 40، 40 ہزار روپیہ وی گھندے ہن۔ تے بندے دے ٻچے بݨ کے الیندے ہی نہ ہن۔ کیا ڈاکٹر دا ایہو کم ہوندے؟ او تاں ادھی بیماری تاں گفتگو کر کے ختم کریندا ہا۔ اے جنہاں ٹیسٹ لیبارٹریاں بݨا ݙیندن، جیڑھے موقع تے ونڄو پئے، اساں ہی گھٹ کائنی سے۔ اساں ہی گھٹ کائنی۔ میں کیڑھا جنید بغدادی ہاں؟ میں گناہگار ہاں۔ اے میݙے ہتھ ٻدھے ݙیکھو، لیکن یاد رکھو، میݙی وی دیگر تھی ڳئی ہے۔ تے تہاݙے وچوں کہیں دی پیشی تھی ڳئی ہے، کہیں دی دیگر تھی ڳئی ہے۔ 9 مہینے پہلے ماء کوں پتہ لڳ ویندے میں ماء بݨݨ والی ہاں، لیکن ہوں ماء کوں پتہ نہیں لڳدا، جلے 9 سیکنڈ the اللہ موقع نہیں ݙیندا تے پتر فوت تھی ویندے۔ میرا سوہݨا نبی فرمیندے، عبداللہ بن مسعود، جی او عرب دا جج ہا، نبیاں دی لڄ ہا، غریباں دا کڄ ہا، کعبے دا حج ہا، امت دی لڄ ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ او جوان ہی وے جئیں چھیویں نمبر تے اسلام قبول کیتا ہا۔ سبحان اللہ۔ اور کمزور اتنا ہا، ہک دفعہ پیلوں دے درخت تے جو چڑھیا کھڑا ہا، صحابہ پنڈلی ݙٹھی ہے تے کئی صحابی مسک پن، آہدن عبداللہ دی پنڈلی ݙیکھو۔ نبی فرمیندن، وے ایندی پنڈلی ݙیکھ کے نہ کھلو، تہاکوں پتہ ہی کائے نہیں، ابو جہل دا ڳاٹا ہی کپݨے۔ ہائے ہائے، نہیں وے سبحان اللہ آکھی۔ چلو خیر ہے، خیر ہے، خیر ہے، خیر ہے، خیر ہے۔ ایہو عبداللہ بن مسعود ہے، میݙا نبی فرمیندا ہا، اگر دین دی سمجھ حاصل کرݨا چاہندے وے، میݙے چار صحابہ ہن جنہیں کنے دین سکھیا کرو۔ آقا کیڑھے؟ فرمایا، ہک ابی ابن کعب کنے، ݙوجھا عبداللہ بن مسعود کنے، تریجھا عبداللہ بن سلام کنے۔ سئیں چوتھا کون ہے؟ فرمایا، چوتھا میݙا ویر علی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی تے سبحان اللہ آہدے پئے، تساں ہی سمجھو میݙے پیر بھائی۔ سبحان اللہ۔ جیڑھے علی دا ناں سݨ کے مر ویندے وے نا، تساں اپݨا ڈی این اے ٹیسٹ کراؤ، میݙا خیال ہے تہاݙا اتھائیں ونڄ کے شجرہ ملسی جنہیں کوں بدر اچ علی بھڄایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی ہتھ چا کے نعرہ ہے۔ ڳوری اکھ آلا نعرہ مارا تاں نعرہ مارا، نعرے the miss call نہ ماری، نعرہ حیدری۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری، حیدری۔ نال جیندا رجوع چنڳا کوئی نہیں۔ متݨ پڑھے لکھے لوگ ٻیٹھے وے، میں تہاکوں کنڈ نہ لویساں۔ متݨ روڈ تے کوئی آکھے، کیا آہدا ٻیٹھا، پیو چنڳا کوئی نہیں۔ میں حدیث پیا پڑھداں، حضور فرمیندن، یا علی انا و انت، یا علی انا و انت، اے علی توں تے میں، ابوہما ہذہ الامہ، او توں تے میں علی ایں امت دے پیو ہیں، امت دے پیو ہیں۔ شیخو میݙی منصفی کرو، پیو دے ذکر وچ پتر مرݨ نہیں پئے ویندے، بلکہ خوش تھیوݨ پئے ویندے۔ سبحان اللہ۔ خوش تاں او تھیسن جنہیں دا علی وی پیو ہے تے نبی وی پیو ہے۔ ہائے ہائے، ہتھ چا کے نعرہ حیدری۔ او میں صدقے تھی ونڄاں، میرا نبی فرمیندے، او میاں عبداللہ بن مسعود دی سبحان اللہ۔ واہ واہ۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ سارے میرے نبی دے صحابہ جنتی ہن۔ اے تائیں چھچھر کوں حسین جنت گھن ویسی تے جیڑھے اوندے نانے دے نوکر ہن، انہیں کوں وی جنت گھن ویسی۔ کیا بات ہے تہاݙی، آکھو سبحان اللہ۔ اللہ فرمیندے، میݙا وعدہ ہے انہاں نال، حضور دے غلاماں نال، او میں قربان تھی ونڄاں، دا ککڑ بعد پیر وی آہدے میݙے مرید جنتی ہن، چھاولیاں بھرݨ والا وی آہدے میݙے مرید جنتی ہن، تے تیݙے مرید جنتی ہن، تے جیندی خاطر اللہ کائنات بݨائی ہے، اوندے صحابہ وی تاں جنتی ہن۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ او لوگو، میݙا پیغام پھیلاؤ چا۔ میں حدیث پیا پڑھداں، رمضان اویسی۔ عبداللہ بن مسعود سامݨے ٻیٹھن تھے، میرا لجپال نبی فرمیندے، عبداللہ۔ جی سوہݨا۔ فرمایا، قیامت آلی ݙینہوار اللہ قدم نہ چاوݨ ݙیسی، پہلے آکھسی، میݙے پنج سوالاں دے جواب ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙا مسئلہ کیمرہ مین آئی ہے، ساݙی ٹھڈڑی نہیں بھریندی۔ ساݙیاں اکھیں بکھیاں ہن۔ اگر اساکوں قیامت دا یقین ہووے ہا، اساں میاں مرچیں دے وچ ٻورا نہ ملوں ہا۔ ساکوں قیامت دا یقین ہووے ہا، اساں کھیر اچ پاݨی نہ ملوں ہا۔ ساکوں قیامت دا یقین ہووے ہا، اللہ گواہ ہے، اساں ݙو نمبر دوائیاں ویچ کے ہر سال عمرے کرݨ نہ ونڄوں ہا۔ او ساکوں مرݨ دا یقین ہووے ہا، اساں دھی بھیݨ دا حق نہ کھاؤں ہا۔ ساکوں یقین ہی کائے نہیں۔ ساݙے کنے تاں او ٻال وی چنڳا ہے، جیڑھا رات کوں، ادھی رات کوں روندا وی ٻیٹھے، ذمیہ کم وی کریندا ٻیٹھے۔ ماء آکھے، اوے ادھی رات، ساری وستی سم ڳئی ہے، توں جاڳدا کیوں ٻیٹھائیں؟ رو کے آہدے، اماں، ماسٹر بڑا سخت ہے، سویرے ذمیہ کم میݙا چیک کریسی، کم نہ ہویا تاں میکوں کٹیسی۔ واہ وے چٹی ݙاڑھی آلا، ݙند گھس ڳئے نی، نوی منایا تاں محمد دے رب کوں نوی منایا۔ جعفر دی چس چاتی آئی، مولوی دے چسو چاتے نی، کݙہیں نبی دے دین دی شریعت دی چس نوی چاتی۔ او ٻال وی آہدے، کیویں، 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 کیویں اماں کم نہ کراں؟ سویرے استاد تچھیسی، مریسی، کٹیسی۔ تیݙے میݙے کنے تاں او چنڳا ہے۔ ݙیہدے ہاسے، میں خود یاد اے، ڈیڈھا لال سکول اچ پڑھدا ہامی، کݙہیں ماسٹر ہا ساݙا بھنڈے آلی دا، اوکوں کݙہیں کݙہیں سر کاوڑ لڳدی، او ول لئی بھن کے تتکا ہتھ اچ چا بݨیندا ہا، ساری کلاس کوں کن پکڑویندا ہا۔ ہک چھوہر کوں جیڑھے ویلے لکڑ لڳے ہا، آخری چھوہر وی آہدا، ہݨ میݙی واری آئی، میݙی واری آئی۔ توں تے میں ایسے پتھریلے ہیسے، گھر وچ رن مر ڳئی ہے، اپݨی موت دا یقین کائے نہیں۔ اٹھ بھرا ہاسے، چار ٹر ڳن، اپݨی موت دا یقین کائے نہیں۔ لیکن یاد رکھے، میݙے کوٹ مٹھݨ دا گھوٹ فرمیندے، ویسوں سنج صباحیں، خالی راہسن جاہیں۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، شالا تہاݙے ہتھ سلامت۔ سبحان اللہ۔ میݙی دعا ہے، اے ہتھ میݙے رسول دے روضے کوں لڳنی۔ میݙی دعا ہے، انہاں ہتھاں نال حسین بادشاہ جنت دا ٹکٹ ݙیوی۔ حضور دے ذکر وچ ٻہہ کے کݨ کݨ نہ کیتی کرو، زور لایا کرو۔ متاں کہیں دے صدقے رب کرم نوازی فرما۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ صدقے، سبحان۔ جیوݨ دے ݙینہہ ٹھہیوو یار، سٹ گھت فخر وݙائیوو یار۔ سبحان اللہ۔ کیڑھی شے دی وݙائی کرینیں؟ او ݙیکھ سوہݨا نبی فرمیندے، عبداللہ بن مسعود۔ جی سوہݨا۔ فرمایا، کاغذ قلم چا آ۔ جی آقا، چا آیاں۔ فرمایا، قیامت آلی ݙیہاڑ اللہ قدم نہ چاوݨ ݙیسی۔ سبحان اللہ۔ تحصیلدار قبلہ سخت آوے، سارے پٹواری کمبدن۔ ہیڈ ماسٹر سخت ہووے، سارے ٹیچر۔ سبحان اللہ۔ ݙس عمر کتھاں گزاری ہئی، کتھاں گزاری ہئی، عن عمرک، ݙسا عمر کتھاں گزاری ہئی، کیڑھا جواب ݙیسیں؟ اوئے میٹر کوں تاں چیک کریندا ہاویں، کݙہیں شیشے وچ منہ وی تاں چیک کریں ہا، ہݨ تاں چہرے تے نشان پئے ڳئے نی، منہ وچ ݙند کائے نی، کم از کم ݙیکھیں تاں ہا میں کݙے پیا وینداں۔ پہلا سوال اللہ کریسی، عن عمرک۔ ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ میکوں امید ہے جیڑھے سݨن چنڳا، او عمل ہی چنڳا کرن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندا ڄم صحیح ہووے، اوندا ݙند کیا ݙکھیجے؟ جیڑھے ساکوں ݙیکھ کے چپ کر ٻہندے وے، ساکوں تہاݙے عملیں دا پتہ ہے۔ تساں او ہیوے جنہیں دی سپلی لڳسی تے ہوں ݙیہاڑ کوئی نہ بچیسی۔ جیڑھے سݨدے ٻیٹھے وے، میکوں امید ہے تہاݙے اتے زہرا دا بابا ہی راضی ہے، کعبے دا کعبہ ہی راضی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہائے ہائے، عمر کتھاں گزاری ہئی، عن عمرک، عمر کتھاں گزاری ہئی؟ کیڑھا جواب ݙیسو؟ اللہ فرمیسی، قدم نہ چا، قدم نہ چا، قدم نہ چا۔ ݙوجھا سوال کریسی، عن شبابک، چل ول اے ݙسا، جوانی کتھاں گزاری ہئی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جوانی کتھاں گزاری ہئی؟ جیڑھے جوان ٻیٹھے وے، اللہ گواہ ہے، تساں عبادت کرو، تہاݙی عبادت اتنا اعلیٰ ہے، کہیں آکھے در جوانی توبہ کردن شیوۂ پیمبری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ ٻڈھڑا جو زنا نہ کرے، اوندا کیڑھا کمال ہے، او تاں کرݨ جوڳا ہی کائے نہیں۔ توجہ نہیں لڳی دی، کئی بندے کھل پئے وے۔ سبحان اللہ۔ ٻڈھڑے کھکھڑ کنے تاں تھیندا کجھ کائے نہیں، او کیا کریسی؟ ہݨ او ٹھڈے ساہ کڈھیندا ٻیٹھے۔ مزہ اے ہے، جسم وچ طاقت وی ہے، کہیں دی دھی ویندی پئی ہے، یار آکھے ݙیکھ تاں سہی، ایں آکھے کیوں ݙیکھاں، کل اتھاؤں میݙی بھیݨ وی گزر ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ مزہ تاں اے ہے، ایݙو رن ٻیٹھی ہے، ایݙو ذال ٻیٹھی ہے۔ ذال آکھے، کݙے ویندا پئیں؟ منڈی چوک ویندا پیاں۔ اچھا، سیب گھدی آویں نال، فالسے وی گھدی آویں۔ تے ماء آکھے، کݙے ویندا پئیں؟ اماں، منڈی چوک ویندا پیاں۔ اچھا میݙا ٻچڑا، اے شوگر دی دوائی ویلڈومیٹ ہے، 10 گولیاں اے وی گھدی آویں۔ اے پہنچ ڳئے، پیسے ایندے کنے 200 ہن، یا دوائی ملدی ہے یا ول فالسہ یا سیب ملدے۔ ایں آکھے چھوڑ پرے، رن کوں ول کھویسوں۔ قبلہ، اے دوائی چا کے ٹر پئے۔ رن آکھے میݙے سیب تے فالسے بھل ڳئیں۔ تاں اکھ وچ اکھ پا کے آکھے، چپ کر ٻہہ، تیݙے قدمیں وچ میݙی جنت نہیں، میݙی جنت تاں ماء دے پیریں وچ ہے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پچھلے سر ہلاؤ چا، سر ہلاؤ چا۔ تہاݙے ہتھ چاوݨ نال کیڑھا میکوں ووٹ مل ویسی، عربی کھوٹ ضرور ملسی۔ سبحان اللہ۔ کیا بات ہے، عشق دی تروٹ ضرور ملسی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ پہلے عمر کتھاں گزاری ہئی، ول زندگی کتھاں گزاری ہئی، جوانی کتھاں گزاری ہئی۔ ایمان نال اساں تاں پیو ماء کوں روا چھوڑے نے۔ اے ساݙے نشتر ہسپتال وچ ہک پروفیسر ہا، پروفیسر نور احمد۔ 40 سال او چانسلر رہ ڳئے، ہسپتال دا مالک ہا۔ اوں ہک کتاب لکھی ہے۔ اوں کتاب دا ہک ورقہ شیخ صاحبان اگر آکھو تاں میں اتھائیں ویندے ویندے سݨا چھوڑاں۔ وطن کوئی عمل چا کرے، وطن کوئی عمل چا کرے۔ او لکھدے، میݙے وارڈ اچ ہک مریض آیا، میکوں اوندی بیماری سمجھ نہ آندی ہئی۔ سبحان اللہ۔ میں بورڈ ٻلہایا، میں آکھے مرو ایکوں چیک کرو۔ انہاں آکھے ساکوں پتہ نہیں لڳدا بیماری کیا ہئی۔ دیگر ویلے اوندا منہ کالا تھی ویندا ہا، اکھیں ٻاہر نکل آیاں ہن تے منہ وچوں کتے دے بھونکݨ دی آواز آندی۔ کتاب میݙے کنے ہے پئی سر، تساں ݙیکھو میں ݙکھا سڳدا، لکھیا اوں ہے، پڑھدا میں پیاں، منبر ہے میرے نبی دا۔ کتے بھونکݨ دی آواز آندی ہے، او آہدے 40 ݙیہاڑاں میں برداشت کیتے، میں ݙٹھے نال وارڈ والے مریض وی بھڄ ویندن۔ آخر کار میں اوکوں کمرے وچ ٹرانسفر چا کیتے، دیگر تھیوے ہا، او بھونکݨ والے کتے وانگوں بھونکدا ہا۔ ہک ݙیہاڑ میں سر پکڑی ٻیٹھا ہمی، اوں چھوہر دا پیو آ ڳیا، اوں آکھے وے ݙاکدار صاحبا، میݙے پتر کوں زہر دا ٹیکہ چا لا۔ او میں آکھے پتر تیݙے کوں زہر دا ٹیکہ کیوں لاواں؟ میکوں اے ݙسا، میں سارے ٹیسٹ کر ٻیٹھاں، سارے نشتر دے ڈاکٹر سݙوائے می، لاہور اچوں ڈاکٹر ہن، بیماری ٻجھدے نی، ایکوں تھی کیا ویندے دیگر توں مغرب تک؟ اوں آکھے میں ݙسیناں ڈاکٹر صاحبا، کلونی مل اچ میݙا پتر کم کریندا ہا، میں تے میݙی ذال ایندے واسطے نواں مکان بݨایا، ساݙا ہکو کجھ داݨا ہئی، اساں ایندی کنوار گھدی۔ اے کیا کریندا ہا؟ دیگر ویلے سائیکل توں لہوے ہا، چلہاݨے وچ ٻاہوے ہا، ایندی ذال ایکوں روٹی پکائنے جا تے کن اچ آکھے ہا، اڑ تیݙی ماں میکوں ایں آکھے، ایں آکھے۔ اے ایسا بدبخت منہ دے وچ گراں رکھ کے ماں کوں آہدا ہا، اماں توں بھونکدی کیوں ہئیں؟ بھونکدی کیوں؟ ڈاکٹر صاحب، روزانہ ایندا ایہو رڑاٹ ہوندا ہا۔ ہک ݙیہاڑ میں ایکوں آکھیا، بے غیرتا، ماں کوں کتی نہ بݨا، تیݙی ماں تہجد گزار ہے، کہیں ویلے پنڈ پلود کر گھنساں، تیݙا ککھ نہ بݨسی۔ پچھو ایں بے غیرت کنے، میکوں آہدا، ڄل ڄل، تساں ݙوہیں میݙے پرنیجݨ دے بعد میݙی رن کنے سڑدے وے۔ او ڈاکٹر صاحبا، ہک ݙیہاڑ میݙی ذال مصلے تے ٻہہ کے آہدی، میݙی اللہ، میکوں سݙ کیوں نی گھندا؟ میں روزانہ کتی بݨدی ہاں۔ میݙا پتر میکوں رن دے سامݨے کتی بݨیندے، میکوں موت چا ݙے۔ نالے دعا کرینی آں، میݙا پتر جݙݨ ہی مرے، ایویں کتا بݨ کے مرے، میکوں مارے بݨائے کتا، ایکوں توں کتا بݨا چا۔ او ڈاکٹر نور احمد آ، میݙی ذال ݙوجھی ݙیہاڑ مر ڳئی۔ اڄ اے ماں دی بددعا ہے۔ او دیگر ویلے اے کتی آہدا ہا، دیگر ویلے ماں بددعا کیتی ہے، دیگر توں مغرب کتا بݨ ویندے۔ واسطہ ہی وے خدا دا، اگر میں تقریر کریناں، میݙے پیو ماں راضی کائنی، میݙی تقریر فضول ہے۔ فدا میلاد کرائی ٻیٹھے، پیو ماں ناراض ہے، میلاد فضول ہے۔ توں 7 لکھ لا حج تے ونڄ کعبے دا طواف کر، تیݙا طواف فضول ہے۔ اگر ماں راضی ہے، مصطفیٰ راضی ہے، اتھائیں رڄ رڄ کے دیدار کر ٻیٹھا تے حج تے عمرے دا ثواب وی گھن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ اے اوکھی تقریر ہے، ایندے اتے پیسے شیسے بندے نہیں ݙیندے۔ ہاں، اتھاں کوڑیج ٻہن بندے۔ حاجی غلام یاسین ہے، میں فدا حسین بݨے ٻیٹھا۔ اچھا، حاجی، راضی ٻیٹھا ہی۔ یاسین والقرآن الحکیم۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں۔ واہ واہ، سبحان اللہ۔ چاچا لڳدے ہی واہ واہ سبحان اللہ دا، انہاں دا منہ پکدا پئے میݙے نال پڑھسن۔ میݙا دل آہ، ݙیکھ ایسے ایسے سوہݨے لوگ آئے ہن، بلے بلے بلے۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں۔ اے جیڑھے ٻلیندے ٻیٹھن کیمرہ مین، انہیں سارے کوں کیچ کر، باقی کوں کجھ نہ آکھیں، بیچارے مہنگائی دے ستائے ہوئے لوگ ہن۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ ڄاݨدا ہے تاں سڑدا رہوے، اوکوں جند اپݨی جند جان پڑھا۔ میݙا دل آہدا، ہک دفعہ ہتھ بلند کرو چا، میݙا دل آہدا ہے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں۔ کوئی سڑدا ہے تاں سڑدا رہوے، کوئی سڑدا ہے تاں، او میکوں ݙیسی، اوکوں طاہر تے شک ہے بھئی اے وپاری بھرا ہے۔ میݙا دل آہدا ہے قرآن پڑھاں، قرآن وچوں، پڑھو ہی سہی میݙے نال ہتھ چا کے۔ میݙا دل آہدا ہے قرآن پڑھاں، قرآن وچ اوندی شان پڑھاں۔ ہݨ تساں ٻیٹھے وے اتھاں، اتھاں تے میں آں تھوڑا اچا، یا تاں میݙے وانگوں اچے تھیوو یا ول میکوں سٹو۔ شعر میں پڑھدا پیاں، ہاں جی پڑھاں؟ واہ واہ، سبحان اللہ۔ پڑھاں شعر؟ جی، ایسا شعر پڑھاں، ݙیکھ وت۔ او اشارہ کر کے چن چا توڑے۔ واہ، سبحان اللہ۔ اوئے ہوئے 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 ہوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، پی ٹی I والے پتہ ہے، او پتہ ہے کیا آہدن؟ ساݙے لیڈر دی جتی ݙٹھی، نرودی ݙٹھی، اوندی واسکٹ ݙٹھی، اوندا ہیلی کاپٹر توں لاندا ݙٹھئی۔ اچھا، اے نون لیگ والے اے نی وی جھلیندے، اوکوں ترکی ویندا ݙٹھئی، طیب اردوان نال ملدا ݙٹھئی۔ او مرو، تساں ساݙے نبی کوں براق تے ٻاندا ݙٹھے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک، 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 لبیک۔ نعرہ رسالت، نعرہ رسالت۔ سبحان اللہ۔ ہک دفعہ ولا نعرہ لا۔ تاجدار ختم نبوت، دوویں ہتھ کھڑے کر تے، تاجدار ختم نبوت، شاباش۔ تاجدار ختم نبوت، شاباش۔ تاجدار ختم نبوت، لبیک، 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 لبیک۔ واہ واہ۔ نہ، میکوں ایمان نال ݙسو، کرکٹ دے شوقین ہو تساں، کیویں نبی کوں منہ ݙکھیسو؟ بابر اعظم 103 مارے، ساری رات سمدے کائنی وے، 72 تے آؤٹ تھی ونڄے، سنچری دا ارمان کریندے وے۔ تساں کرکٹ دے شوقین، اے یوتھی صاحبان اپݨے لیڈر دی تعریف وچ خوش تھیندے وے، نون لیگ والے تساں جھلیندے نی وے۔ او واسطہ منو خدا دا، نبی دے ذکر چ منہ تلو تے کر ٻاہندے وے، کہیں دے کانے ہی وے؟ واہ واہ، واہ واہ۔ نہ نہ، ایندی تعریف کیوں نی وے کریندے نا؟ خدا دی قسم ہے، تیکوں مفت مل پئے۔ موسیٰ کلیم آہدا ٻیٹھے، اللہ تاج نبوت گھن، میکوں محمد دا نوکر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ دا ذکر کرݨ نال غلام یاسین شکل سوہݨی تھیندی ہے، نبی دا ذکر کرݨ نال نسل سوہݨی تھیندی ہے، صحابہ دے ذکر وچ عقل سوہݨی تھیندی ہے، حسین دے ذکر وچ جنت دی فصل سوہݨی تھیندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہلا سوال کریسی، زندگی کتھاں گزاری؟ سبحان اللہ۔ ݙوجھا سوال کریسی، جوانی کتھاں گزاری؟ تریجھا سوال کریسی، ہݨ اڳلی ڳالھ ہے تاں بڑی اوکھی، میں کریندا ہاں، مال کمایا کیویں ہاوی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ چوتھا یار، توں اباہلا نہ تھی، ایہا اباہل تاں تیکوں وݙا نہیں بݨݨ ݙیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ لفظیں the timing ہوندی ہے نا، لفظ اپݨے ٹائم تے رکھیے۔ سوہݨا لجپال نبی فرمیندے، عبداللہ ابن مسعود لکھ، تریجھا سوال اللہ کریسی، اللہ سوال کریسی، ݙس مال کمایا کیویں ہاوی؟ سبحان اللہ۔ کیڑھا جواب ݙیسو؟ شے حالی مہانگی تھیندی کائنی، پٹرول پمپ پہلے بند تھی ویندے۔ کیا بات ہے۔ ہاں، میں بڑا ہی بݨا لی، چالو تاں کائنی تھیا۔ ݙیکھو کیسی سوہݨی اسمبلی، آہدن تساں ہی تاں مخدوم صاحب بݨائی پئے وے۔ ساکوں ہر شے جیڑھی مٹی ݙتی ہے نا، ساکوں حسین تے اوندے نانے ݙتی ہے، تساں تھوڑی ݙتی ہے۔ یا تاں اساں کہیں سڑکیں تے فنڈ کھادے ہوون تاں ݙسو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ ہیں؟ چیز حالی مہانگی نہیں تھیندی۔ مثلاً چینی مہانگی تھی ڳئی۔ نہ، ایݙے نہیں مہنگائی تے شیخ صاحبان خود آ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او خدا دی قسم ہے، اللہ واحد دی قسم ہے، نبی دی امت کوں خوش رکھو، نبی خوش تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڈھڈ بھریندے بھلا؟ نہیں بھریندا۔ سر نہیں بھریندا ڈھڈ۔ نہیں بھریندا۔ اے ملک ریاض دا ڈھڈ نہیں بھریندا۔ میاں منشا دا ڈھڈ نہیں بھریندا۔ ساݙا ڈھڈ نہیں بھریندا۔ تہاݙا نہیں بھریندا۔ مہربانی کرو۔ زندگی دا کوئی پتہ کائنی۔ زندگی ہک روڳ ہے، بس چئی وداں۔ چٻدی نہیں، بس ڳنڈھ پچھوں لڑکئی وداں۔ اچھوں مکدے پندھ، گھر نزدیک ہے۔ تھکے بت کوں ایہو لارا لئی۔ ہاں جی، مال کتھوں کمایا ہاوی؟ تنخواہ تاں تیݙی 20,000 ہئی تے 2.5 لکھ دا موبائل کیویں گھدا ہاوی؟ اے تنخواہ تاں تیݙی 40,000 ہئی نا، تے وݙی کوٹھی کیویں بݨائی ہاوی؟ ݙس۔ اللہ دے سامݨے کون جا؟ اتھاں نیب والا آ ونڄے، قرآن دی قسم ہے، وݙے وݙے لیڈر ایویں تھیندن۔ تے جیلے اللہ پچھا عدل کرے تے تھر تھر کمبن، اچیاں شاناں والے، کرم کرے تے بخشے جاون، اساں ورگے منہ کالے۔ چوتھا سوال، اللہ کر فرمیسی، ݙسا مال کمایا تاں ہاوی، خرچ کتھاں کتھاں کیتا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں پوری زکوٰۃ نہیں سے ݙیندے۔ ساݙے ملتان وچ ہک بندہ ہے، او مگر مچھ پالی پئے وے۔ مگر مچھ۔ ہݨ کیا ملتان وچ یتیم کائنی؟ او یتیم چا پالے، لیکن اوندا سافٹ ویئر کم نہیں کرے۔ کئی ݙاند پلیندے پن۔ او ٻیا تاں ٻیا، کئی کتے پلیندے پن۔ اور ہنیں دے محلے دے وچ یتیم ٻچیاں ٻیٹھن تھیاں۔ ہنیں دی وستیاں دے وچ کئی یتیم رات کوں بکھے سمدن۔ او کتے کوں ٹکر گوشت ٹائم تے کھوینن۔ ظاہر ہے اللہ پاک تاں ݙیہدا کھڑے نا۔ انہیں کوں بکھا مار کے اللہ پاک ہی امتحان پیا گھندے، انہیں کوں رڄا کے امتحان پیا گھندے۔ گزردی انہاں دی وی پئی ہے، گزردی انہاں دی وی پئی ہے۔ پہلا سوال سئیں کیڑھا ہوسی؟ ہݨ ذرا تقریر پچھوں تے ہی کرو۔ بجلی جو ونڄے ول تساں ہی ویندے وے۔ پہلا سوال کیڑھا ہے؟ عمر کتھاں گزاری ہے؟ میں ویندا پیا۔ میں ویندا پیا۔ ہاں جی، پہلا سوال عمر کتھاں گزاری؟ ݙوجھا سوال جوانی کتھاں گزاری؟ شاباش۔ مال کتھاں کمائی؟ خرچ۔ سوہݨا، پنجواں سوال کیڑھا ہے؟ اللہ اکبر۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، اللہ فرمیسی، میݙے سوہݨے نبی فرمایا، اللہ فرمیسی، علم تاں حاصل کیتا ہاوی، عمل وی کیتا ہا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ مولوی پڑھدا ٻیٹھے، ایں علم حاصل کیتے، عمل کیتے کہ کائنا؟ اے جو سݨدے ٻیٹھے ہن، تساں سݨیا تاں ہا، عمل وی کیتا ہاوے کائنا، یا چس چا کے ٹر پئے ہاوے؟ سبحان اللہ۔ اے جیڑھے ویلے پنج ڳالھیں میݙے نبی فرمایاں، اللہ پاک نے قرآن دی سورت نازل شروع کر۔ سبحان اللہ۔ ہݨ اجازت ݙیو تاں قرآن پڑھاں۔ ݙیکھو نا، میں ڳالھ ٻیٹھا کرینداں تاں غلام یاسین تصدیق کریسی، تساں پتر تصدیق کریسو، حضرت منیر صاحب تصدیق کریسن، رمضان اویسی آکھسی ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، وے ٹھیک ہے، ٹھیک ہے، بھاویں ٹھیک نہ ہووے، آکھسی ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے میݙے نبی دا شان ہے، کوئی مثل نہیں ڈھولݨ دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چپ کر مہر علی، اتھے جا نہیں ٻولݨ دی۔ اللہ داد اللہ نے 17 آیتاں نازل کیتن۔ نبی عبداللہ ابن مسعود نال ٻولے، اتوں آواز آئی ہے، ٹھیک ہے۔ لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم ݙسینے، لا اقسم بیوم القیامۃ، ساکوں قسم ہے قیامت دے ݙینہہ دی، ولا اقسم بالنفس اللوامۃ، ساکوں قسم ہے اوں تیݙے امتی دی جیڑھا قیامت دی تیاری کر کے آندا پیا ہے۔ ایحسب الانسان ان لن نجمع عظامہ، انسان سوال کریندے، اللہ ساکوں کیویں مار کے اٹھیسی، ساݙا ہݙیاں کیویں کٹھیاں کریسی؟ انہیں کوں آکھ، تساں ہݙیں کوں روندے کھڑے وے، اساں پئے آہدے ہیں بلیٰ قادرین علیٰ ان نسوی بنانہ، توں ہݙیں کوں رونیں، تیکوں ہتھیں جا میں لکیراں ہی واپس نہ کراں تاں میں محمد دا رب کائنی۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سائیں کیا بات ہے۔ بلیٰ قادرین علیٰ ان نسوی بنانہ، بل یرید الانسان لیفجر امامہ۔ اے سارے تیݙے اڳوں حجتاں کر کے آہدن، کیا آہدن؟ یسأل ایان یوم القیامۃ۔ اے قیامت کݙݨ آسی؟ انہیں کوں فرما ݙے، جݙݨ آ ڳئی سݨ گھنو، فاذا برق البصر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ سائیاں، اللہ سائیاں، اللہ سائیاں، انہیں کوں توفیق ݙے تیݙا قرآن چنڳا سݨن۔ فاذا برق البصر، جیڑھے ویلے قیامت آئی تہاݙا اکھیں ایویں کھڑ ویسن۔ ہاں، اے کیا تھی ڳئے؟ ہاں، اے کیا تھی ڳئے؟ کیویں؟ اللہ فرمیندے، وخسف القمر، اساں چندر کوں بے نور کر ݙیسوں۔ جیویں بلف فیوز تھی ویندے، ٹیوب فیوز تھی ویندی ہے، اساں چندر کوں وی فیوز کر ݙیسوں۔ وخسف القمر، ول اڳوں اللہ فرمیندے، وجمع الشمس والقمر، اساں چندر تے سجھ کوں وی کٹھا کر ݙیسوں۔ پہلے ݙینہہ کوں سجھ ہوندے، رات کوں چندر ہوندے۔ اساں ول کیا کریسوں؟ وجمع الشمس والقمر۔ جیڑھے ویلے تساں سجھ تے چندر ݙیکھسو، ول تساں کیا آکھسو؟ کیا آکھسو؟ ہݨ کیا تھی ڳئے؟ ول اللہ فرمیندے، میں چیلنج کریساں، میں آکھساں، یقول الانسان یومئذ این المفر۔ ہݨ بھڄ کے ݙکھال۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک کہیں ویلے قرآن تساں آپ پڑھ گھنے، 29 سپارہ ہے، سورت قیامہ ہے، ساری سورت پڑھ گھنے، تہاکوں لڳ پتہ ویسی، ایمان تازہ تھی ویسی۔ یقول الانسان یومئذ این المفر، ہݨ بھڄ کے ݙکھال۔ پہلے ٹوٹیاں مریندا ہاویں، ڈاکا مریندا ہاویں، تھانہ مظفر گڑھ اچ، بھڄ ویندا ہاویں قصبے گجرات، قصبے گجرات آلا توں ڈاکا مریندا ہاویں، غازی گھاٹ ٹپ کے تے پروں ڈی I Khan ٹپ ویندا ہاویں، ڈی I Khan آلیا توں پروں فرنٹیئر، بھرتی آلے پاسے بھڄ ویندا ہاویں، اتھاں تاں بھڄدا ہاویں، ہݨ توں بھڄ کے ݙکھال نا، ہݨ بھڄ کے ݙکھال نا۔ اڳوں اللہ فرماندے، کلا لا وزر، بھڄݨا تے خاک ہے، توں اتھوں قدم ہی نہیں وی چا سڳدا، پہلے ساݙے سوالاں دے جواب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن مجید و فرقان حمید وچ قیامت دا ذکر ہر سپارے وچ ہے، ہر سپارے وچ۔ اور میرے نبی فرمایا، چار سورتاں تاں ایسیاں ہن جنہاں میکوں ٻڈھڑا کر ݙتے۔ کتنا سورتاں؟ سائیں، کیڑھا کیڑھا؟ فرمایا، زلزالہ سورت، اذا زلزلت الارض زلزالہا، میکوں ٻڈھڑا کر ݙتے سائیں۔ قیامت سورت میکوں ٻڈھڑا کر ݙتے۔ اذا السماء انفطرت و اذا الکواکب انتثرت و اذا البحار فجرت و اذا القبور بعثرت علمت نفس ما قدمت و اخرت۔ ایں سورت میکوں ٻڈھڑا کر ݙتے۔ اذا السماء انشقت، اے چوتھی سورت ہے، سوہݨا نبی فرمیندے میکوں ٻڈھڑا کر ݙتے۔ حضور کوں ٻڈھڑا تھیوݨ دی کیا ضرورت ہئی؟ او تیݙی میݙی وجہ کنے پریشان ہن۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ راضی ٻیٹھے وے کہ کائنا؟ ہݨ چاہندے وے بھئی ہوں ݙیہاڑ کوئی ریسٹ ملے، آرام نال جنت مل ونڄے، چاہندے وے؟ چاہندے وے تاں تھوڑی تائید کرو، تہاکوں ݙسا ݙینے۔ ہتھ چاؤ ول میݙے، ایویں میں ہی نہیں ݙسیندا۔ سبحان۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری، حیدری۔ میݙا سوہݨا نبی فرمیندے، ہک کم کراہے، او تساں کر کے آوائے، ول تہاکوں ذرہ ہک وی تکلیف نہ تھیسی۔ اے سارا مشترکہ مجمع ٻیٹھے، سارا۔ اتھوں والے وی حضرت آئے ٻیٹھن، ساݙے اتھوں والے وی آئے ٻیٹھن، اتھوں والے وی آئے ٻیٹھن۔ ٹھیک ہے نا سائیں؟ ہاں، تے جیڑھے موڑی نہیں پڑھدے، او وی آئے ٻیٹھن۔ لیکن امیدوار تاں ہے نا، جنت کوئی مولوی دی تاں نہیں نا، ہیں؟ سوہݨا فرمیندے ہک کم کرائے۔ سوہݨا کیڑھا؟ فرمایا، من مات علی حب آل محمد مات شہیدا۔ میݙی آل نال پیار کرائے چا، جݙݨ ای مرسو ایمان والے تھی کے مرسو۔ مات شہیدا، شہادت دا رتبہ گھن کے مرسو۔ مات مغفورا، بخشے ہوئے تھی کے مرسو۔ مات اہل سنت و جماعت، اہل سنت و جماعت دے عقیدے تے مرسو۔ ہݨ اتھاں کئی بندے ہن وی پنڈ وی جیڑھے آکھن گھن، ول آئے نا حسین والے پاسے، ول آئے مولی علی والے پاسے۔ ڳالھ کریندے کریندے آندے علی کنے ہن۔ اے جیڑھے وچ وچ آہدے ٻیٹھن، وچ اللہ دا آکھن ٻیٹھے، وچ وچ آکھن ٻیٹھے، آکھن ٻیٹھے۔ ساݙا انہاں دے بغیر گزارا کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا اے برتر بزرگو، اللہ ہر ہک موالی کوں چین ݙے ݙے۔ نبی دا دشمن نبی علی کوں سنڄاݨ گھنے او نین ݙے ݙے۔ توں تھی کے منصف عدل کریں تاں میں جعفر آہدا او سوہݨے اللہ، یزیدیاں کوں یزید ݙے چا، ساکوں ساݙا حسین ݙے ݙے۔ ول بڑا، ول بڑا، ول بڑا، پچھلا نہیں آہدا ٻیٹھا۔ دعا اے برتر بزرگو، اللہ ہر ہک موالی کوں چین ݙے ݙے۔ نبی دا دشمن نبی علی کوں سنڄاݨ گھنے او نین ݙے ݙے۔ توں تھی کے منصف عدل کریں تاں میں جعفر آہدا او سوہݨے اللہ، یزیدیاں کوں یزید ݙے چا، ساکوں ساݙا حسین ݙے ݙے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ یار میں ہݨ کیویں پڑھاں، تساں کیویں سݨسو، اڄ تاں حداں مکائی ٻیٹھے وے۔ فقیر اتھوں پن کے ونڄے تے اوکوں کوئی آکھے ڈیڈھا لال جعفر قریشی دا گھر ہے، اݙے ہی ونڄ۔ جوان تقریر وݙے زور دی کریندے، جھلیندا نہ ہا۔ فقیر اتھاں پہنچ ونڄے، او در کھڑکاوے، ایݙو روٹی شوٹی وی ٹھیک ٹھاک تساں ݙتی ہووے۔ تے میں ونڄ کھڑے، دروازہ کھڑکاوے تے میں آکھاں، کون؟ او آکھے، یار میں فقیر ہاں، تے میکوں کوئی روٹی تاں ݙے۔ تے میں ݙیکھاں اوندی روٹی، تے میں آکھاں، توں میکوں چا ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے جیڑھے گوگل نال کھیݙدے نے، میݙے نال ہی کھیݙو نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں چا ݙے۔ او آکھسی، چٹی ݙاڑھی ہئی، تقریر کرے تاں جھلیندا نہیں۔ تیکوں اے پتہ کائنی، فقیریں کنے خیرات نہیں منگیندی۔ تیں کوں اے کہیں نہیں ݙسایا، تیکوں اے کہیں کوں نہیں ݙسایا۔ ایندا مطلب ہے او فقیر ہی آہدا کھڑے، میں تاں آپ پنی وداں۔ تے مہربانی کر، جنت گھنݨی ہے نا، ککڑ باز کنے نہ گھن، جیڑھے جنت دے وارث ہن، انہیں کنے گھن۔ ہائے ہائے، جنہاں ہتھ چاتے میں راضی ہاں، جنہاں نہیں چاتا میں ڈبل راضی ہاں۔ جیڑھے اتھاں نہیں ویچیندے پئے، پتہ نہیں ہوں ݙیہاڑ کݙݨ کیویں چیسو۔ ہاں، سبحان اللہ، first impression is the last impression۔ جیندا ڄم صحیح ہے، اوندے ݙند کیا ݙکھیجن۔ کیا بات ہے، فیاض ݙسی میں کیویں پڑھاں، میکوں او فقیر ݙس ڳئے، جعفر قریشیا حیا کر، منبر تے ٻاہندیں تیکوں پتہ کائے نہیں۔ پئیں کنے کشے نہیں منگیندی، وارثیں کنے منگیندی ہے۔ میکوں جنت دا شوق ہا، میں آکھے ڳولوں جنت کتھوں لبھسی؟ تساں گوگل وچوں ڳولیندے وے، میں سنی قرآن وچوں ڳولی ہے۔ میکوں وارث ہی لبھ پن تے جنت ہی لبھ پئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں اڳوں تے تقریر کرݨ پتہ نہیں آواں نہ آواں، ہونی تساں میکوں بڑا سوچ سمجھ کے سݙا ہے۔ 18واں سپارہ ہے، سورت مومنون ہے۔ بھائی کیا بات ہے جان، سورت مومنون ہے تے سپارہ ہی 18واں ہے۔ اللہ فرمائے، والذین هم لأماناتهم وعهدهم راعون، والذین هم علی صلواتهم یحافظون، اولئک هم الوارثون۔ جیڑھے امانت دی خیانت نہ کرن تے جیڑھے نماز دی حفاظت کرن، اساں انہیں کوں وارث بݨا چھوڑیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یار، تیں ہتھ چاتے میݙا دل ہے، میں اڳلی آیت ہی پڑھاں چا۔ الذین یرثون الفردوس۔ سبحان اللہ۔ ایویں تپ ڳیاں، ایویں تپ ڳیاں جیویں جیالے تپدن، متوالے چا تپدن۔ کیوں؟ میݙا پیر شان والا ہے، کیونکہ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ واہ واہ واہ، پڑھ پڑھ پڑھ، منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ تے او ترائے شیخ صاحبان اتحاد لئی کھڑے نے، آہدن ساݙی محفل اچ تاں رونق نہ لڳی ہئی، اتھاں کیوں لڳ ڳئی ہے؟ یاسین دی محفل نہیں ہے، زہرا دے بابے دی محفل ہے۔ سبحان اللہ۔ منے نہ جیڑھا تھیسی او برباد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ دشمن حسین یزید دی اولاد، حسین زندہ باد۔ زندہ باد۔ تساں جت ڳئے وے، میں ہر ڳیاں، اللہ تہاکوں سلامت رکھے۔ کون حسین؟